قومی اسمبلی ءِ بجٹ سال 2026 ءُ 27 ءِ منظوری دیگ بوتگ۔ اے دیوان باندا 11 بج داں معطل کنگ بوتگ۔ قومی اسمبلی ءِ بجٹ دیوان اسپیکر سردار ایاز صادق ءِ چیردستی ءَ بیتگ۔ اراکین ءَ بجٹ ءِ منظوری داتگ۔ زانگ بہ بیت 12 جون ءَ وزیر ہزانگ سینیٹر محمد اورنگزیب ءَ 18,771 ارب ءَ چہ گیش ءِ وفاقی بجٹ قومی اسمبلی ءَ پیش کتگ۔ الیکشن کمیشن آف پاکستان ءِ ردا بلوچستان ءِ 20 ضلع دومی ضمنی بلدیاتی گچینکاری سال 2026 ءِ واستہ تعینات ڈی آر اوز آن لائن مراگش ہلبرداری برجم دارگ بوتگ۔ آئی ءَ گوشتگ صاف شفاف انتخابات انعقاد ءِ واستہ درستیں وسائل بروئے کار آرگ باں۔ زانگ بہ بیت پولنگ 9 اگست سال 2026 ءَ بیت۔ بیلہ ءِ محکمہ ایریگیشن ءِ کارگس ءِ احاطہ ءَ درچک گڈگ ءِ رد برجاہ ایں، چرشی ءَ پد دار بہا کنگ ءِ ہال ہم دیما آہگ ءَ اِنت۔ گامگیجانی سرا شہریاں تشویش درشان کتگ۔ شہریانی گوشگ ءَ یک نیمگ ءَ ترندیں گرم، موسمی بدلی، ماحولیاتی آلودگی وڑیں سنگین جیڑہانی دیمپانی، دومی نیمگ ءَ محکمہ ایریگیشن ءِ دپتر ءِ احاطہ ءَ چہ درچک گڈگ بیگ ءَ اَنت۔ سندھ اسمبلی بجٹ دیوان ءَ ایم کیو ایم ءُ پیپلز پارٹی ءِ ارکان نیام ءَ بحث بیتگ۔ ایم کیو ایم رکن فرحان انصاری ءَ ایوان ءَ دھمکی رسگ ءِ بہتام جنان ءَ سولر پروگرام ءَ ارباں کلدار کرپشن ءِ دعوی کتگ۔ وزیر دفاع خواجہ آصف ءَ گوشتگ، فیلڈ مارشل مزن وزیر ءِ سروکی ءَ پاکستان ءِ جہان ءَ شرپ گیش بوتگ۔ اسلام آباد پارلیمنٹ گس ءِ ڈن ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ گوشتگ، ایران پاکستان سیادی نوکیں بلندی ءِ نیمگ ءَ روگ ءَ اِنت۔ پاکستان دمگ ءَ کش ءُ چیل کم کنگ ءَ مزنیں کرد ادا کتگ۔ خضدار یوم عاشور ءِ مرکزی جلوس ءِ واستہ انتظام ءِ گڈی شکل دیگ بیتگ۔ سیکیورٹی سخت انتظامات کنگ بیتگ اَنت۔ 300 ءِ نزیک سیکیورٹی اہلکار تعینات کنگ بیتگ۔ مرکزی جلوس امام بارگاہ حسینی ءَ چہ برآمد بیت۔ ضلع انتظامیہ ءُ قانون نافذ کنوکیں ادارہ باہمی رابطہ ءَ گوں جلوس ءِ نگرانی کناں۔ ارجنٹینا ءِ لیجنڈری فٹبالر لیونل میسی ءَ فیفا ورلڈ کپ ءِ تاریخ رقم کتگ۔ ایونٹ ءَ درستاں گیش گول کنوکیں لیبی جوڑ بوتگ۔ ارجنٹینا ءِ اسٹار فٹبالر فیفا ورلڈ کپ 2026 ءِ گروپ اسٹیج ءِ نیام ءَ آسٹریلیا ءِ ہلاپ میچ ءِ اولی گول کٹتگ، ہما کہ ایشی ءِ سرجمیں شش ایونٹس ءِ ہبدمی گول بوتگ۔ کوئٹہ ءِ بلوچ یکجہتی کمیٹی ءَ 24 جون ءَ تیوگیں بلوچستان ءَ شٹ ڈاؤن ہڑتال کنگ ءِ جار جتگ۔ بی وائی سی ءِ نیمگ ءَ چہ شنگ بوتگیں بیان ءِ ردا ڈاکٹر ماہ رنگ بلوچ ءُ صبغت اللہ شاہ جی ءِ ہلاپ فیصلہ ءِ سرا زہرشانی ءَ تیوگیں صوبہ ءَ ہڑتال کنگ بیت۔ اوستہ محمد ءَ سٹی پولیس تھانہ ءِ حد ءُ بند ءَ افسوسناک ویل پیش اتکگ۔ غریب آباد ءِ نزیک کورکھار لارو ءِ نزیک ناشناسیں سلاہ بندیں مردماں بے راہبندیں تیرگواری کتگ ءُ دو مردم کشتگ، آنی تہا یک مردین ءُ یک زالبولے ہوار اِنت۔ مچھ فٹبال ایسوسی ایشن راہشون کوئٹہ پریس کلب ءَ اشتاپی پریس کانفرنس ءَ تران کتگ۔ گوشتگ، ورنا فٹبالر شیخ بلوچ ءَ انوگیں روچاں قومی ٹیم ءِ نمائندگی کنان ءَ شاندار لیب کتگ۔ ما آئی ءِ اعزاز ءَ تحصیل مچھ ءَ آل بلوچستان فٹبال ٹورنامنٹ برجم دارگ لوٹیں، بلے ما مالی جیڑہانی آماچ ایں۔ پنجگور ڈسٹرکٹ پولیس چیردستی ءَ ڈسٹرکٹ کونسل ہال ءَ کچہری برجم دارگ بیتگ۔ اے سروکی ایس پی پنجگور سردار ایاز خان ءَ کتگ۔ کچہری بلدیاتی نمائندہ، سیاسی سماجی شخصیات، تاجر ءُ شہر ءِ ایدگہ مردماں شرکت کتگ۔ ماہ محرم، سیون شریف ءَ شہدائے کربلا ءِ یاد ءَ مجالس ءُ ماتم ءِ رد برجاہ ایں۔ شہر ءِ جتائیں امام بارگاہ ءَ چہ ماتمی جلوس برآمد بیگ ءَ ایں۔ اود ءَ کہ عزاداران امام حسین مزنیں کچ ءَ ساڑی بیان ءَ نوحہ خوانی ءُ سینہ زنی ءِ وسیلہ ءَ شہدائے کربلا ءَ خراج عقیدت پیش کنگ ءَ اَنت۔ اسلام آباد ءَ نائب مزن وزیر، وزیر خارجہ اسحاق ڈار ءَ گوشتگ کہ ایران ءِ سرا جتگیں بندش زوت ہلاس کنگ نہ باں، پرچا کہ امریکہ ءَ ایران اسلام آباد معاہدہ ءَ پد مذاکرات ءِ دیمی مرحلہ ءَ داخل بیگ ءَ اَنت۔ اسلام آباد ءَ قومی اسمبلی دیوان اسپیکر سردار ایاز صادق ءِ چیر دستی ءَ برجم دارگ بیتگ۔ ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ فائنانس بل 2026 2027 ایوان ءَ پیش کتگ۔ آئی ءَ پد آیوکیں مالی سال ءِ وفاقی بجٹ ءِ منظوری ءِ راہ ہموار بوتگ۔ وفاقی وزیر بحری امور جنید انور چوہدری، گورنر سندھ سید نہال ہاشمی ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ زری آلودگی، کوسٹل ءِ رکھینگ ءِ واستہ کمک ءَ گیش کنگ ءِ سرا تپاک کنگ بیتگ۔ ایرانی صدر مسعود پزشکیان پاکستان یک روچے تر ءُ تاب ءِ واستہ تہران ءَ چہ روانگ بیتگ۔ تر ءُ تاب ءِ مول ءُ مراد امریکہ ایران ثالثی ءِ واستہ پاکستان ءِ کوششاں ساڑگ۔ او جی ڈی سی ایل ءَ پاکستان اسٹاک ایکسچینج ءَ نمدی دیم داتگ۔ سندھ ءِ تہا ضلع خیرپور ءَ واقع سہتو ون چات ءَ چہ قدرتی گیس ءِ پیداوار بندات بیگ ءِ جار جتگ۔ کمپنی ءِ ردا سہتو ون چات ءَ چہ یومیہ 60 لکھ مکعب فٹ قدرتی گیس حاصل بیت۔ بلوچستان ءِ ضلع پنجگور ءَ سیکیورٹی فورسز ءِ کاروائی ءَ ناشرکار ءِ مزنیں سازش بے سوب جوڑ کنگ بوتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا سیکیورٹی فورسز ءَ پنجگور ءِ دمگ ءَ چیریں ہال ءِ سرا آپریشن کنان ءَ مزنیں کچ ءَ سلاہ ءُ مواصلاتی مواد برآمد کتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل کراچی، جاپان قائم مقام قونصل جنرل تاکاہیرو تامورا ءَ چہ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ پاکستان ءُ جاپان ءِ سیادی، خطہ ءِ سیاسی، معاشی جاورحال، وانگ ءُ زانگ، ٹیکنالوجی ءِ پڑ ءَ کمک ءِ سرا گپ بیتگ۔ کان مہترزئی ءَ افسوسناک ٹریفک ویل ءِ نیام ءَ اے ٹی ایف اسکواڈ ءِ گاڑی ءُ کرین ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ آسرا یک اہلکار شہید، ہپت ٹپی بوتگ۔ بنشون ءِ ردا مولانا عبدالواسع ءِ ہمراہ روکیں پولیس اسکواڈ گاڑی کان مہترزئی ءِ نزیک ویل ءِ آماچ بیتگ۔ حکومت بلوچستان عاشورہ محرم الحرام ءِ موہ ءَ تیوگیں صوبہ ءَ عام تعطیل ءِ جار جتگ۔ جار ءِ ردا 9، 10 محرم الحرام ءِ موہ ءَ درستیں سرکاری دفاتر، صوبائی ادارہ بند باں۔ کوئٹہ ءَ 7 محرم الحرام ءِ موہ ءَ سیکیورٹی انتظام ءِ درگت ءَ تیوگیں شہر ءَ موبائل فون سروس معطل کنگ بیتگ اَنت۔ محکمہ داخلہ ءِ بنشون ءِ ردا موبائل سروس بیگاہ داں بند باں۔ جلوس ءِ نیام ءَ امن ءُ امان ءِ جاورحال یقینی جوڑ کنگ بہ بیت۔ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءَ ایکس ءَ شنگ کتگیں بیان ءَ شہید شبیر بلوچ ءِ کوش کیس ءِ آمیدگس ءِ فیصلہ قانون ءِ بالادستی، انصاف ءِ فتح قرار داتگ۔ گوشتگ، 2 سال قانونی جہد ءَ پد انصاف فراہمی ءَ ثابت بوتگ۔ قانون دست ءَ زوروک ءُ تشدد ءَ فروغ دیوکانی واستہ ہچ وڑیں رعایت نیست۔ جیکب آباد ءَ محرم الحرام ءِ سیکیورٹی انتظام ءِ تہا شہر ءُ ایدگہ دمگاں موبائل فون سروس معطل کنگ بیتگ۔ موبائل سروس سہب ءِ 7 بجہ بگر شپ ءِ 10 بج داں بند بنت۔ امن ءُ امان جاورحال برقرار ایر کنگ ءِ واستہ ایس ایس پی کیپٹن ریٹائر فیضان علی ءِ سروکی ءَ پولیس ءُ رینجرز ءَ فلیگ مارچ کتگ۔ کوئٹہ ءَ قبائلی رہشون حاجی ابوبکر، وزیر خان، جمعہ خان کلچی، ایدگہ رہشوناں پریس کانفرنس کنان ءَ گوشتگ، شیر عالم خان 26 مئی سال 2026 ءَ سلاہ بندیں مردماں آوار جتگ۔ آئی ءِ مقدمہ سٹی کوئٹہ ءَ درج کنگ بوتگ۔ تفتیش برجاہ ایں، بلے بازیں وہد گوزگ ءَ ابید مغوی ءِ درگت ءَ ہچ وڑیں ہال دیم ءَ نیاتکگ۔ سانگڑ ءِ دمگ منگلی تھانہ ءِ سیمسراں ورکشاپ ءِ نزیک چک نمبر 53 چانڈیہ ملک برادری ءِ نیام ءَ عوامی راہ جیڑہ ءِ سرا کش ءُ چیل باز بوتگ۔ بالاچ چانڈیو ءَ زہرشانی کتگ ءُ بہتام جتگ۔ ملک برادری ءَ بلا وجہ راہ بند کتگ، کنٹگ جتگ، سرجم ءَ راہ بند کتگ۔ کراچی ءَ مروچی گیش ءَ چہ گیش درجہ حرارت 36 ڈگری سینٹی گریڈ داں بیت کنت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 29 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ، چوشکہ مطلع جزوی ابر آلود ءُ تیز گوات کشگ ءِ گمان۔